عدد الخلافات الإسلامية. طيب. شعدد لك؟ الخلافات الإسلامية. شنو الخلافات الاسلامية؟ الخلافات الإسلامية، يلا، كم خلافة إسلامية على مر التاريخ؟ ما عندي انا، بس خلافه واحدة متمثلة بمحمد وال محمد بس. ايش اسمها؟ خلافه محمد وال محمد عندي بس. الخلافة الراشدة يعني تعني. الخلافة الراشدة محمد وال محمد، مو الخلافة البكريه العمرية. الخلافة الراشدة، بعدين تبعتها الخلافة الأموية، بعدين هاي عندي. العباسية، بعدين العثمانية. ولك عندك هاي عندي انا، ما اعترف لا ببني امية ولا ببني العباس ولا اعترف لا ابو بكر ولا عمر. والله هذا التاريخ اسلامي، هذا تدخل على جوجل وتكتب الاسئلة هاي موجودة على الكل. هاي هاي مال اي، كنت ادرسها انا، كان الست وفاة درسني بالثاني متوسط، هم نفسي حالي من حالك، كان مضحوك علي. كانت تقول لي ست هيفاء وفاة، تقول لي عدد الخلفاء، عدد لها اربعه، قالت عدد لي المواخاه، قلت المواخاه هي بين المهاجرين والانصار، فقد اخى رسول الله علي بن ابي طالب، وقد اخى ابو بكر فلان وفلان، ومنع التدوين وجاء بالتدوين، والخلافة ابو بكر وضع البنود. كان مضحوك علي حالي من حالك، من كنت طفل ادور على الاعفاء، يمتى الله يعفيني من الامتحانات. هاي بالثاني متوسط كنت ادرسها. نعم، الخلافات الاسلامية صح موجودة بالثاني لا لا. متوسط. لا، اسع الله يديك مدرسه. العافية. خيو عندك عن اسع جوجل، قول وقت تكتب على جوجل ايش يطلع لك؟ يطلع لي ما قالته ست وفاء نفسيته صح. معناته جوجل صاف مع اهل السنة. عادي، اي واحد يقدر يكتب بيه، حتى اكتب بالجوجل ان رب المسلمين طفل، راح يطلع لك هم شرح 100%. المسيح كتبه، عادي جدا عادي.